Bismillahirrahmanirrahim. Tertîbul Kur'anî ve cem'u. Tertîba Kur'anê yani düzenlema wê, dûzkirina wê û topkirina wê. Fehm dikî? Çiye başlık? Cem Kur'an ve tertibü. Yani cem'e pêşiyarîne. Cema Kur'anê, topkirina Kur'anê û rastkirina wê yani wa merivê bike sirê. Tamam. Qubide Nebiyu sallallahu aleyhi ve sellem Resulullah vefat kir ve lem yekunil Kur'anu qed cumi'a fil mushaf. Fê Kur'an nat topkirin mushafa da. Yani ser ewa bû. Ser perçê hesiya bû, li ser ew ê dara bû, ew ê yani text mext. Ser teşî ser çerma yaz kiribû. Yani wê çaxa îmkanê yaziyê çi bû ser wan tişta bû. Ji Resulullah cemê hebû ema ew nû bû. Neket mushafkî. Lima kana yeteraqebu min wurudi naskhin li ba'di ahkami tenşî Resulullah beklentiya wî hebû. Yani li bendmayîna wî hebû ji ku mesela nasxekî were ji bo ew ke cana nesxa tîlawetê jî çêdibû. Ne were ji wekî ehkama ji tîlawetê re ji bo ku li benda wî dibû dibû ku were ew nedikir. Yani nekir bi mushaf. Felemma inqada nuzuluhu bi vefatî sallallahu aleyhi ve sellem wextê nazilbûna Quranê qediya ku Resulullah vefat kir artık pêxember tune ku wehî were elhemallahu el xulefa el raşidîn Rabbê alemê avêt qelbê xelîfa bi cem'il Quran Quranê top kir. Ve zalike wefaen bi we'dihi sadiq bi zemanî hifzihi ala hadihil umme tabî Xweda çima avêt qelbê wan? Çimkî Xwedayê Teala anî cî ew soza xwe ya rast ku gotibû ez ê çi bikim ji vê ummetê re Quranê muhafize bikim. Tekefila wê kiribû, êdiya wê çawa muhafize bike, bi wan dem muhafize kirin. Mesela avêt qedê Hezretî Ebûbekir got got Quranê top ke. Piştra ew Hezretî Umer wextê ana bêje zaten. Mesela piştra Hezretî Osman rabû ca kir mushef û ê dinê ku mesela ji bo îxtilaf çênebe nusxeyê dinê îmha kir. Fekane îbtîdau zalike ala yedî Ebî Bekir es-Sidîq. Tabî destpêkirina topkirina Quranê ser destê Hezretî Ebûbekir bû bi meşweretî Umer bîn Xetab. Ew jî bi îstîşara Hezretî Umer bû. Fehm dikî? Weqed kane el-Quran kutibe kulluhu fi ehdi Resulillahi sallallahu aleyhi ve sellem. Quran tev hatibû yazkin zemanê Pêxember sallallahu aleyhi ve sellem de. Fehm dikî? Lakin geyre mecmu'in fi mewdi'in wahidin. Ema di cîkî de top nebûbû. Wela murettebi suwer, sûrê wê jî ne tertîb bûbû. Hiçbî jî. Wel-heqîqe, heqîqet ew e, ennel Qur'anel Kerîme, Qur'ana Kerîm cumî'a fî ehdî Nebî sallallahu aleyhi ve sellem hatû cem'kirin bi erdî Cibrîl aleyh. Çimkî Cebraîl jê re erz kiribû. Yanî mesele bi xwendinê hatibû cem'kirin ne ku dîsa mesele di çiyê ku tê topkirî bû wan malzema bûn. Thumma cumî'a fî suhuf fî ehdî Ebî Bekir es-Sidîq ne suhuf e. Cumî'a fî mekanîn fî ehdî Ebî Bekir es-Sidîq. Sahîh neket bu zamanê Hezretî Ebî Bekir nekine sahîfa. Zamanê Hezretî Osman de kine sahîfa. Ve cumî'a thalîthen fî ehdî Osman. Ehda Hezretî Osman de ve tertîbî suwer. Tertîbî suwer kînga çêdibe? Wextê ku ew ê çêdibe. Wextê ku artıq kirin sahîfa, artıq sûre jî kirin düzena wî çêkirin. Wê çayê dibe mushef. Tamam. Ama mesela cumî'a fî suhuf dibêjî ne mushef. Yani fî suhuf yani kirin sayfa zamanê Hezretî Ebûbekir de yani rabûn top kirin teva yaz kirin li sayfa da wê çaxê dibe ku kiribin sayfê wê çaxê ama nabê ji warê. Wan rîwayetên dibê dibê top kirine. Yani çûne cem malzeme çi kî hebûne anîne top kirine. Zamanê Hezretî Ebûbekir de nabêjin kirin teva kirine sayfa. Belkî ê ku ew bin. Belkî ê ku mesela nayên xwendin ya mesela wey pramîş bûn ew bûn belkî bel cînê dinê yaz kirin. Ma nabêjin sayfe be. Viya were dibêjin. Ya me mêzek asas e. Fe fî ehdî sallallahu aleyhi ve sellem zemanê Resulullah da ittexeze ba'de sahabeti kutaben. Hinkî sahibiya hinkî sahabiya kiribû ew katib. Nivîskar bû. Ve kana sallallahu aleyhi ve sellem yested'î ba'dahum gazî hinkî dikir ji wan inde nuzûl ayatî wextê ayet batana yektubûnehu yerhamukallah feyektubuneha wan ayetê yaz kirin ala ma teweffere mêze se tiştê ku hebû min wesail kitabetî ji aracê kitabetî yani ji ji tiştê ku kitabet wan çêbibe anzaq wê çaxê nusxeten tebqa inde nebî sallallahu aleyhi ve sellem nusxekî cem Resulullah dima ve uxra yuhtefadu adinê jî yehtefidul katib biha li nefsî katib ji xwe re digirt. Yani rast yaz kir perçekî da Resulullah sallallahu aleyhi ve sellem yekî jî ji xwe re digirt. Ve yewme tufiye nebiyyû sallallahu aleyhi ve sellem kanet riqa ve siwaha mimma kutibe aleyhi inde zewcati ridwanullahi aleyhinne. Mêze. Roja ku Resulullah wefat kir kanet riqa ew perçe. Perçê çermerma filan. Ne were. Ve siwa û xeynî wan ma kutibe aleyhil ayat çê ku eserê hatibûn yazkirin inde zewcatî ridwanullahi aleyhinne ser cem pîrekê Resulullah bû sallallahu aleyhi ve sellem. وروى البخاري في صحيحه عن زيد بن ثابت بخاري رواية كالصحيحة خدش زيد كري ثابت قال دبيجة أرسل إلي أبو بكر أبو بكر zaten Zeyd jek katibê Resulullah bû sallallahu aleyhi ve sellem Zeyd bin Sabit. Katibê pir jî belkî ew bû. Hebûn katib pir êdinê jî hebûn ama Zeyd jî ê ew bû yani jî ê temelî bû jî ê pir ew da ew yas kir. İca dibê Ebu Bekir şand be min mextel ehl Yemame yani wexte qetlî ehl Yemane. Mextel sanki mezarê ya ism zaman li vir baştir e. Ne were? Mexte yani zamana qetlî ehl Yemame. Duy zamanî de şand ehl Yemame te tev hafiz bûn. Heftê hepçê wan kuştin. Nûr hatin kuştin. Ca Hazreti Ebu Bekir, Hazreti Ömer got hafiz vefat bikin û Quran jî ne top kiriye ca mikan Quranê peyda bikin. Ca dikan top bikin. Sebebê ew bû. وقت كشنا وان فإذا عمر بن الخطاب عنده مذكر حديث عمر الجميع فقال أبو بكر أبو بكر إن عمر أتاني وعمر هاتي جمن فقال دبيجة إن القتل قد استحر يوم اليمامة بقراء القرآن. دبي كشتن شدتي بو يعني بربو بربو يعني رجع يمامة بقراء قرآني خواندواني قرآني أو برمن فهمت كيف استحر اشتد وإني أخشى أن يستحر القتل بالقراء استرسم. شدتي ve kuştin قراءة في المواطن ولايادا يعني دش حربادا فيذهب كثير من القرآن وشاف في القرآن هره. وإني أرى أن تأمر بجمع القرآن. زيت عمر دويج مرقوتي عبو كتبيش حسيت توبة كتبيش دبيج براغوتي الزبينم كنت قرآن رايا من أول قرآن توب. فقلت لعمر كيف نفعل شيئا لم يفعله الرسول صلى الله عليه وسلم. دبيج عمر راقوا مشات كيف يكون الرسول نكريه. قال عمر هو والله خير وعمر هو خيره. حسيت توبة كتبيش. فلم يزل يراجعني دفج من بردا برندا هي بمرا تشتغلي يعني مراجعة تكر حتى شرح الله صدري لذلك حتى خدا سنجمي جفيارة فكر أجي أرتط بيجم ولا لازمة. ورأيت في ذلك الذي رأى عمر إجا مديد فيت شيك عمر ديتي أجد بين بارتا تمام. قال زيد جاء زيد قال أبو بكر أبو بكر البيجهي إنك شاب يعني بمثلا ما أفه زيت عمر هات وجمر ورا مجي يقنع كر اجا بيجي دوام كر بيع زيت هيت anlatmıştı. بيع زيت أبو بكر دوام كر وإنك شاب عاقل تكين ذكي لا نتهمك أم تحقيت هذا إتهام متنة يعني صغلمي وقد كنت تكتب الوحي لرسول الله صلى الله عليه وسلم توحي رسول الله ياسكر فتتبع القرآن فتتبع القرآن واجمعه فتتبع القرآن واجمعه هذا وهو باشتره قرآن أو بك araştırmış بك وتوبك فوالله لو كلفوني جح زيد بيجي بس بخديكم اگر بدانا سر پشتامن يعني من sorumlu بكرنا نوري ها نقل جبل من الجبال قلت في جاي راكه وبكشينا جفرا ما كان اثقل علي ما امرني به من جمع القرآن. شو مرا جرانتن داد بو شتيك أمري بيركر بو كتبو جمع قرآني بو هادشي بو عجبه جائزة نجازة شكل رسولنا كلمة شابكن يوقش مرا جرانتن. قلت دبي مجو كيف تفعلان شيئا لم يفعله رسول الله صلى الله عليه وسلم؟ دبي مج أبو بكر عمر راكو مجو شو تشكيتيوك رسول الله كذي؟ قال هو والله خير. أبو بكر قول فيها قنجة يعني شيء فكرة راسته. فلم يزل أبو بكر يراجعني. أبو بكر مرا مجادلة كري أمرا عودو مرا خبر دا دا سنت. حتى شرح الله صدري الذي شرح الله له صدر أبي بكر وعمر حتى خدای تعالى مش يقنعك فكر سنجامن شوي تشيك فين سنجا أبو بكر وعمر جرى فكر. فتتبعت القرآن أجمعه من جا من ما أرشتي مش القرآن استوبتكم من العسب جو عسبة إذا عسب جمع عسيب هو جريدة من نخل أف أف قال كي خرما قال كي داري خرما. تمام. أف يتم شغل استعمال كرن لخاف بيوتا حجارة بيض رقاق لخاف كفري كسبية و أو كفري سبية و كيف أو تانيك. تمام. بوي شاخي سرياس كرن يعني. وصدور الرجال ايكل جنبان إجا أزبر شو توب تكر. وجدت آخر أري يعني مش وانا توب تكر. ووجدت آخر سورة توبتي مدي صورة سورة توبة مع أبي خزيمة الأنصاري جموي هبو لم أجدها مع غيري. با خينيوي تنبو با خينيوي يعني يازلي تنبو. نواري نه يخزا نكو مسألة أزبري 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 بربون. يعني فيها هنك أو تكند بيميزة مثلا فيها يكتني هو خشاش كربه. halbuki فيها وارد بيجا نكو نكو الجم فيها يعني باستا كسي هاوز بي آيات تنبو. بلكي بصدا و آيات أزبر زان بون ياز زيد ده بيتر سر يازلي يجي أو تكر. ساج يواج بيلا سر يازلي تيه. يسال جي تيه. بيتش شاري ما. طبعا بيزم لم يجد مكتوبة عند غيري. ذلك لأنه كان لا يكتفي بالحفظ دون الكتابة وقد كان عشرات الصحابة يحفظون غوبا غيبا يوم ذاك. Hêbdeha sahabî ezber hebûn zaten Quranê. Ya ew vanê ew niyeta we ne baş. Van dikin sebê ew ê. Halbukî tewatir bû. Zaten wê çaxê yanî Quran di nav teva de îlem ezber hebû. Û herkî belkî mesela belkî tev nibûn ama mesela ayetekî belkî dê hebez bû. Ayetan dê belkî dê hebê nez belkî ser hev nibû. Ama ê ku mesela temamî Quranê di nava temamî sahabiya de belkî li cem seda hebû. Leqed caakum rasul ew jî ev bû. Heta xatîmetî berae, heta sona berae. Fekanet suhuf inde Ebî Bekir. Ew sehîfe demek li vir tê fêmê demekî zey sehîfa da yaz kiriye. Ji vana top kiriye kiriye sehîfe. Wê çaxê ne mushef, cîna dibê mushef ne mushef. Suhuf olarak zamanê Hezretê Ebû Bekir de ketiye sehîfa dibe. Ama ew nekiriye, nekiriye mushef. ثم عند عمر بشا اوان صحيفة جمع عمر بون حياته يعني في حياتي. ثم عند ام المؤمنين حفصة بنت عمر بشا حزرت عمر دابو جم قزاوي في تابعين زمان دا بيرك رسول الله صلى الله عليه وسلم حفصة. وأخرج ابن أبي داود في المصاحف بسند حسن عبد خير ابن أبي داود رواية يعني وأخرج ابن أبي داود في المصاحف حقيقة مصاحف هذا يعني أو باشخوية بسند حسن عن عبد الخير بسندك أو سند وجه حسنة عبد الخير روايتك. قالت بيجا سمعت عليا يقول مساكر علي تقول أعظم الناس في المصاحف أجرا أبو بكر. إيه كنت حقيقة مصحف هذا أن خير مزن أبو بكر. رحمة الله على أبي بكر رحمه الله هو أول من جمع كتاب الله. إيه أو توب كده أول. Tamam. Mecbur dert fiyat defemi demek ki Zeyd artık suya çakış eva ed vakti Resulullah da kusura malzeme askı Zeyd artık kiriye eva ya sayfa. Ne, oraya net gotin. Bêje warê bêje ka dikarî li wê mêzekî. Dikarî li navê çi ye? إتقان ما إتقان ليش بيجي وروى البخاري عن أنس عن أنس والبخاري رواية كاج أنس أن حذيفة بن اليمان حذيفة قدم على عثمان هذا جمع عثمان وكان يغازي أهل الشام. أو أهل الشامرة أو تكر حرب تكر. في فتح أرمينيا فتحة أرمينيا أرمينيا بديمك وأذربيجان خصوصا بحر النوري. مع أهل العراق أهل العراق قالوا شرط كر. فأفزع حذيفة جد ترسان حذيفة ترسان اختلاف في القراءة اختلاف على أفزعه اختلاف أصحابية قراءته ما إذا كنت اختلاف أو بي أو بي هواي. جاء ورا ترشيح بحث عثمان فقال لعثمان عثمان رجل أتيك الأمة هو مش أمتي قبل أن يختلفوا اختلاف اليهود والنصارى. وبالك اختلاف كل اختلاف يهودي وخريستيانا. يعني بيجي أم قرآن بيجي أم قرآن وبسبب حاشا تحريف القرآن جوزوب جوان. يعني واجب حالي خلاص كان. فأرسل إلى حفصة. جاء عثمان شان بال حفصة أن أرسلي إلينا. وجمرة بشنا الصحفة بزوان صحيفة ننسخها في المصاحف. إجا ما بكل مصحف. يعني مي أرتفانا توب. ثم نردها إليك بشام صحيفتي في بعد دمك جمع صحيفة ضب. أبي ورد بشيء. فأرسلت بها حفصة إليه. حفصة ونشان جنب حزة عثمان. فأمر زيد بن ثابت نساء أمر زيد كر وعبد الله بن الزبير وعبد الله كري الزبير وسعيد بن العاص سعيد كري عاص وعبد الرحمن بن الحارث بن هشام بيا فنسخوها في المصحف. أطرابونجا مصحف شكر إجا توب كر. نوري كرين عفوا. وقال عثمان لرهط القرشيين الثلاثة حزة عثمان جفان جماعة قريشي هرسي قريشي بون وإذا اختلفتم فاني سيحبون قريشي سيدنا قريشي سيد أنصارية. وإذا إذا اختلفتم أنتم وزيد بن ثابت في شيء من القرآن فاكتبوه بلسان قريش. ووقت كونوا زيد قريش ثابت واختلاف كر تستكش قرآن ده بزمان قريشي هاسك يعني بلغة الناس نكت شو فإنه إنما نزل بسان شو قرآن نازل بزمان قريش رسول الله صلى الله عليه وسلم ناو قريش هذا. ففعلوا وريكن حتى إذا نسخوا الصحف في المصحف. يوان صيفا درباسي مصحف رد عثمان الصحف إلى حفصة. سحزة عثمان وان صيفا شان بار حفصة. وأرسل إلى كل أفق بمصحف. جهر مصحف كي وان كتب كرنيا. شان بار بلجاكي بما نسخوش وان بياس كرنه. وأمر بما سواه من القرآن في كل صحيفة أو مصحف أن يحرق. جا أمر كبش بخيري فانا جو قرآن هر صحيفة كده يا إد مصحف آيري كو أجر هنجاش فا توب كر بهبو بن وبروانا بيشوش شوطات. فهمت كين؟ أحروف السبعة براد دارت كيف سيدا؟ واصف العالم الإسلامي الكبرى دمشق مكة العراق مصر. بيش عندهم ريها. لكيش دمشق. يعني شام. Bölgesî, yek jî Mekke, yek jî Iraq, yek jî Misir. Tamam, hoş zaten Medînê hebû. Te fehm kir? Çûn kirana? Me got çi mele yani? Ehrûf seb'a seyda. Yani tam burada derkeve. Na ehrûfê seb'a li vir kêm bû artık. Yani belê Kur'an wextê nazil bûbû ser ehrûfê seb'a ye. Hala seb'etî ehrûfî. Yani li gora lugata li gora awa dekşik dekşik nazil bûbû. İşte wextê wextê vira da işte ew. Ji Hezretî Osman yani ji dervayê wan ehrfa derneketiye ema tamamê ehrfa ji muhafaza nekiriye. Dirêj dibû çaxê ew dibû. İhtiyaç nekaya. Ama dervayê van ehrfa nine. Yani şey vê mishefê da heye illa ki yek ji wan ehrfê zamanê Resulullah sallallahu aleyhi ve sellem. Dibe hinkî da çend heb jî hene. Mesela çi qiraata da ew dibin çend heb jî hene. وأخرج أهل السنن عن ابن عباس قال أهل السنن إخراج كنج ابن عباس قوتيه قلت لعثمان بن عثمان رقم ما حملكم على أن عمدتم إلى الأنفال؟ چه حملة وكر؟ وقصد أنفال كل وهي من المثاني مثانية وإلى براءة يعني مثاني إيكو كيمي مئتي نائب إيه بردريش. وإلى براءة وقصد البال براءة وهي من المئين أو جي إيه سد آيات سد آيات سرعة جوانه. فقرنت بينهما شو كلك هذه أسكر ولم تكتب بينهما سطر بسم الله الرحمن الرحيم. أروان داجي بسم الله الرحمن سري براءة بسم الله تونه. وضعتموها في السبع التوال وكلية جوا الرابية وأنا كي نافا حط دريش. في بقرة وأنا دريش يعني حتى نبريتي دريش. فقال عثمان عثمان جو كان الرسول صلى الله عليه وسلم تنزل عليه السورة ذات العدد. تمام. رسول صلى الله عليه وسلم السورة ذات العدد يعني ذات الصفة herhalde. سورة خوي عدد. فكان إذا نزل عليه شيء وقت تشكي نازل يعني سورة سري دهات وقت تشكي باطنا دعا بعد من كان يكتب قازي ديوان يازا وقت كر يعني فيسكار فيقول دو دعوا رسول صلى الله عليه وسلم دعوا هؤلاء الآيات في سورة التي يذكر فيها كذا وكذا. گوان آيات تيخ نوي سورة كتيرا با فران فران تشتي تي بحث كر أو كل ياسكر ما تشون ياسكر. وكانت الأنفال من أول ما نزل بالمدينة. أنفال أول إيك مدينة نازل بوبو أنفال بو. وكانت براء من آخر القرآن أو يسونا القرآن نزولا جهة نزول فا. وكانت قصتها شبيهة بقصتها قصتها براءتي بنزل بشي قصتها أنفال دبو. حكاية وان مثلا وان. فظننت أنها منها. مزانكر براءتي جي أنفال. يعني دمك ما اجتهاد كده في ده. فقب دمج مزاج برتي فيمي فقبض الرسول صلى الله عليه وسلم ولم يبين لنا أنها منها باين. من الرسول فاطمة مرة بيان نك نجو مثلا براءة جي أنفال يا نجي أنفال. دمك فيجتي فيمي أساس إدني بتوقيفينا يعني بأمر رسول الله صلى الله عليه وسلم. سوريدني أفيا من نظام بيشتهاد فمن أجل ذلك قرنت بينهما. جو قاسم باراك شان ولم أكتب بينهما السطر بسم الله الرحمن الرحيم رياض نكر وضعته في سبع الطوال يا وقت مو بهفراني دريج بون. نوا إيه دريج داس فهمت كي؟ يعني مثلا سيرفيا مثلا دبي ترتيب قرآني توقيفية يا اجتهادية. مثلا سري بر دريجة. مثلا جفيات فيمي قسمك بر توقيفية أما وقت مثلا براءة أنفال اجتهادية. نوري؟ أفجي مثلا اجتهادي بشكل كده. أما دمك يدني قيادك توقيفية مثلا فياضة سبب بيان یا مثلا demek edini zanı bu Resulullah sallallahu aleyhi ve sellem vakti demek bez Cebrail cera arz kiriye demek pe zan bu bu şekli arz kiriye. Ne şu zaten o arz esas Cebrail pe eveci esas tertiba Kur'an eş pe kiriye. Yani ev be be Resulullah da fehmi. İşte demek hakkı viyada او yaş bir kine ya ne geçtiye van ya Resulullah kine gotiye ev jî ictihada Hazreti Osman. Ama eva ayeta tertiba ayeta ew dibên kesîn توقيفية. ترتيب آياتها السورة ده اختلافية يعني جا تمام واد بيجن يعني توقيفية أنجح بس براتو أنفال خارج. يمكن تبين نا السورة اجتهادية. يمكن تبين السورة أما آياتها تبين توقيفية. جماعة توقيفية. شنو آيات مثل في آيات تجوي أدنانا وجياتا بردكش وترتيب النزول غير ترتيب التلاوة. ترتيب النزول نوكا ترتيب التلاوة. وقت هندي نازل بونا من نور مثلا فاتحة واقع أول نازل بيه. اقرأ أول نازل بيه. اقرأ الكور فاتحة نوري. فترتيب السور ووضع الآيات مواضعها مثلا ترتيب سورتها وضعنا آيات هذا إنما كان بالوحي. أما يبيجي معظمه بالوحي. نوري. مثلا إيه برات نوري. كده فيها أشخ نوري. أما آيات وري. آيات شو آيات سورة بريوان وري. بيج تبيوان خين برات. Yani kare bêje gora vê riwayeta Hezretî Osman. Ew riwayetê dinê jene. Careke wextê em deyt merkezî dabûn vî ew semîner dabûn min. Vêya hazir kiribû yani ka Quran tertîba ayet û sureta tewqîfiye ne tewqîfiye. İhtilaf ya pire. Kan Resulullah sallallahu aleyhi ve sellem yaqul Resulullah digo da'u ayete keda fi mewdi'e keda meyze ayet hebû. وقد حصل اليقين من النقل المتواتر بهذا الترتيب من تلاوة الرسول صلى الله عليه وسلم وحاصل بيه يقين ji neqla mutawatir bi vê tertîbê dixwedina Resûla da. Resûla ji wextê dixwed Cebraîl ji were jê re erz kir. Wê ma ecme'a sehabetu ala wed'ihi hakeza fil mushaf. Ne were. وقد حصل يقين من النقل ji neqlê we mîma ecme'a. Hem ji heta sûrî rivayê. Yani ji neqlê hasil biye و ji mîma ecme'a sehabetu ala wed'ihi hakeza fil mushaf. Sahabî ji were Kur'anê de danîne. Ê demek ki wê çaxê wiha ye. فترتيب السور هكذا هو عند الله في اللوح المحفوظ على هذا الترتيب. نوري ترتيب سورة في شكل جم خداية لوح المحفوظ على هذا قال تسوي من رواية حضرت عثمان سجل يا يجيب قتيل يا جرب بيش قال بين يا بيان ضعيفة تشكي بيش نوري وعليه كان صلى الله عليه وسلم يعرض على جبريل. سر في ترتيب عرض كر كل سنة تسعة ما كان يجتمع عنده منه تشيب جمع بونا تهات عرض كر وعرضوا عليه في سنة التي توفي فيها مرتين. جسرك رسول وفات دجار عرض كريه المقابلة جودي. وكان آخر الآيات نزولا واتقوا يوما ترجعون فيه إلى الله. İlk en son ayet nazil bu ev. فأمر جبريل أن يضعها بين آية الربا والدين. وجبرائيل قلت والآراء آية الربا ودينيتا دين demek var işte fehme demek ki vahiy. Cevap kana bu yani tertibi ayet zaten icma heye tertibi surada ورا في روايته tefhimi daha enfal beraat da utune. Ne ictihadiye. Ne var? Ancak yek bir cevap navi rivayeti zayıfe. Yani cevap çakı bir şekilde ne bir tespit. Yani herin. بس çevre. نظام سماشي شنو وآخر دعوانا الحمد لله رب العالمين. Yani en azından bir şekilde zaman be hoji baş yani. Ne var yani Resulullah sallallahu aleyhi ve sellem top gidiye مثلا معزمه top gidiyor. Malzeme ve çakı. Vaka kefira, vaka çerma, vaka ev xurma, karşı xurma filan. و بشا وقتش تبقى كنا صحيفة صحيفة نه مصحف انت لو او هذا كتاب ديانتو بيجم كريا مصحف نا نكريا مصحف كريا صحيفة يعني صحيفة دا توب كنا بشي صحيفة جاهز تمر ست اسماء كريا مصحف بس وترتيب ويجي اصل او آية شخو او شخو توقيفية يعني بوحية معنى توقيفية بوحية السوراجي خيني جورا في روايات كنت حزيت عثمان بعثت برات كي خيني برات ادني توقيفي.